دونك لقيت واحد بوليكو فيه هكذا عجبني، فيه دي طابلو اي تو، دونك عجبني نقراو منه ومن بعد ان شاء الله راني نحط لكم في الجروب. دونك قالك toutes les cellules de l'organisme sont cellules somatiques à l'exception des cellules reproductrices. Donc قلت le corps تاعنا on a deux types de cellules. On a les cellules somatiques et les cellules germinales. Donc les cellules somatiques هما الخلايا الجسمية، ولي سيلول جيرمينال هما خلايا دي سيلول سوشة، يعني خلايا اللي يقدروا يمدونا لي سيلول سيكسويل. Mais les cellules somatiques, les deux possèdent 46 chromosomes, yani 2 veines. Donc, possèdent l'ensemble du programme génétique identique à la cellule œuf. Elles proviennent des divisions successives des mitoses d'une cellule œuf qui assure la stabilité du patrimoine génétique de l'individu. L'essentiel, je vais comme les cellules somatiques, toujours في صالها les mitoses. Les mitoses هي ميتوز وش هو انقسام الخيطي المتساوي، بحيث الخلايا الناتجة يكون عندها نفس عدد كروموزومات تاع الخلية الأم. دونك حنا لي سيلول سوماتيك يعني الخلايا الجسمية، يعني الخلايا اللي يكون باغ اكزومبل منها الجلد، الخلايا يكون منها لي تيسيو انترن كيما باغ اكزومبل الكبد، لو فوا، لا غاس اي تو، هادو توجور عندهم يديروا دي ميتوز على جال التجديد الخلوي. دونك ماشي كامل لي سيلول في الاورغانيزم تاعنا دير تجديد خلوي، باش صافوا هاد العكس مش كامل اللي يتجدوا، باسكو كون جاو كامل يتجدوا، كون باغ اكزومبل واحد نحيولو قطعه من قلبه ولا هذاك يقدر يعاود يفورميها نورمال. Non. Les cellules reproductrices proviennent, elles, d'une division particulière, la méiose, qui divise le patrimoine génétique par deux. Donc, فهمنا بلي الميتوز يسا les cellules somatiques، الميوز يسا les cellules germinales. Donc, les cellules germinales غير les cellules germinales اللي يديروا ميوز، les cellules somatiques jamais اللي يديروا ميوز. دونك لا ميتوز قلنا بالعربية هو الانقسام الخيطي المتساوي، لا ميوز هو الانقسام المنصف. يقسم لنا حاجة على زوج. يقصد هنا اللي يقصدوا بها exactement c'est le nombre du chromosome. Donc au cours donc احنا عندنا من قبل la cellule diploïde et la cellule haploïde. هذو دي نوسيون اللي نعاودوكم فيهم. اللي ما حضرش معنا من قبل والله هكا باش يكون معنا، باش نبدا كي نهضروا على diploïde haploïde وميوز ميتوز يكون على بالو واش رانا نهضروا. Donc, la diploïde, c'est une cellule qui possède 46 chromosomes. نرمزوا هذا 46 chromosomes نرمزوا لها 2N. وكنا السوماتيك ما يديروش ميوز. Non, ما يديروش ميوز. قلنا les seules cellules qui يديرونا ميوز هما les cellules germinales. Voilà. Les cellules somatiques qui sont غير الميتوز، pas plus. ميتوز برك. Parce que les cellules somatiques يحتاجوا يديروا تجديد خلوي، parce que عندهم durée de vie. فكاين دي سيلول عندهم مدة حياة ويموتوا، كي يموتوا ينقسموا باش يديروا تجديد خلوي سيبار الميتوز. دونك ديبلويد قلنا سيلول ديبلويد معناتها خلية عندها 44 كروموزوم. دونك سون قالك بريزون بار بير دون لا سيلول. دونك كي تهزو نتوما خلية تروحوا للنواة تاعها، بعد كي ديروا تشوفوا النواة تلقاو لي كروموزوم هادو جايين أزواج 46، كل زوج يشابهوا ويجيو قدام بعضهم، كل زوج يشابهوا ويجيو قدام بعضهم. Donc, نقولوا c'est 46 paires. Donc, haploïde, c'est quoi? C'est نص تاعها. Haploïde. قولها D, c'est par rapport à 2, et haploïde, c'est par rapport à 1. Donc, les chromosomes ne sont pas présents par paire dans les cellules. Donc, haploïde, معناتها عندها 23 chromosomes. Et chromosome كل واحد جاي وحده، ماهمش en paire. معناتها 1 جاي 23 كل واحد وحده. ونرمزوها par N. Donc, نعاود diploïde معناتها 45 chromosomes معناتها 2N. والكروموزوم جايين بالازواج، يعني كل زوج يشابهوا جايين قدام بعضهم. وابلويد فيها 23 كل واحد وحده نرمزوا لها بان. سي سا ديبلويد اي ابلويد. تمشي لا سيلول ريبرودكتريس شنو معناها؟ وراكي reproductrice. Donc reproductrice جايه من la reproduction اللي هي تكاثر. reproduction معناتها تكاثر. هنا سيلول reproductrice هما لي سيلول جيرمينال، سيلول تاع تكاثر. وشنو هو الفرق ما بيناتهم؟ والله نفسهم. لا نفسهم جست اسماء برك. des cellules reproductrices. Les cellules germinales sont des cellules reproductrices. reproductrices قلت لكم معناتها تاع تكاثر، هما الخلايا المسؤولين على التكاثر. sont les cellules germinales. D'accord.
Voilà. Oui, merci. Donc, la méiose permet la formation de cellules haploïdes. Pourquoi? Parce que la méiose, il y a les cellules germinales. Les cellules germinales, مع الأول تكون عندها 46 chromosomes معناتها تكون cellules diploïdes. Donc, méiose قلنا مادام هو انقسام منسق معناتها يقسم لي عدد كروموزومات تاع لي زوج معناتها الناتج راح يكون 23 كروموزوم يعني N. C'est pour ça الخلية الناتجة عن الميوز نسميوها خلية نسميوها cellules haploïdes. Donc, les cellules reproductrices ou bien les gamètes دونك هادو هما الناتج تاعهم ناتج عن الميوز تاع لي سيلول جيرمينال وشي هما يا اخي هما لي غاميت كيما حنا قلنا كي لقينا لوفوجينيس سبرماتوجينيس كنا تبدا من خليه من سيلول جيرمينال حتى لا توصل لنا سبرماتوزويد chez l'homme et l'ovocyte chez la femme. Donc la fécondation établit oui je m'ai une question. La fécondation rétablit la diploïdie en permettant la formation de la cellule œuf. Donc, la fécondation هي التلقيح يصرى بين spermatozoïde ou bien l'ovocyte. Madame, كل وحدة فيها 23 والأخرى ثاني فيها 23. Donc, كي يندمجوا مع بعض donc راح يولي لي 46. Donc, هذيك la cellule diploïde راح تعاود تتكون لي. C'est pour ça le fécondé c'est une cellule diploïde يعني avec 46 chromosomes. Donc, la mitose maintient le تولي عندنا 46 chromosomes avec un seul chromatide. Oui. ما تزربيش باسكو دوكا من بعد تتخلط لك دوكا نجاوب شويه حتى تفهمي اسكو بان سو ولا بدو راني نمشي لكم غير بشويه برك باسكو جو بونس كاين تعليمات تكنيك هذوك ما نقراوش هادو دوسمون دوكا راني نحاول نمشيو لكم بشويه برك ما تويسي دوكا راني نهضر لكم بعد على تاع دو كروماتيد مشيتي معايا دوكا بالعقل ومن بعد دوك وحدك راكي تستنتي دونك قلنا لا ميتوز مانتيان لو كاريوتيب دونك شنو هو لو كاريوتيب oui. Madame, la cellule diploïde. La cellule somatique diploïde, normal. On a 46 paires. Il y a 23 Mais chez 46, je fais 46 23 paires ou 23 paires. معناتها 23 يعني 23 أزواج 23 في 2 هي 46 23 paires 23 زوج 23 زوج باسكو كل زوج كروموزوم يشابهوا يجيو قدام بعضهم دونك هذاك نحسبوه بير دونك بصح هنايا هذه ديبلويد وابلويد نسميوها على حسب عدد الكروموزومات ما يهمنيش انا بير ولا ماهوش بير جوست دونك قالك بلي في السيلول سوماتيك يكونوا هذو 46 ويكونوا اللي يشابهوا يكونوا قدام بعضهم بصح انا ديبلويد ابلويد يهمني العدد تاع الكروموزومات الديبلويد يكون 46 عدد الكروموزومات وفي الابلويد يكون 23 دونك لو كاريوتيب واش هو لو كاريوتيب ايش نسميه le cariotype. Est-ce que vous comprenez? Donc, quelle est la notion du cariotype? Regardez, comme cario et type. Type, c'est image. Ou cario, c'est par rapport au noyau. Donc, c'est l'image du noyau. Donc, on a un cariotype avec des lots. Je chauffe l'agencement de les chromosomes. Je chauffe les chromosomes du noyau. Donc, c'est l'ensemble. راكم تسمعوا les autres. Est-ce que راكم تسمعوا مليح ولا راهي يتقطع؟ peut-être l'internet عندك اللي راهي شويه ناقصه بالك سي بور سا essayez de déplacer في بلاصه مليحه فيها الكونيكسيون انا حبيت نسقسيك وي بيان سور تفضلي نقدروا بلاصيلو ولا ما نقدروش كيفاش ولا ما سمعتك تما اوليو كي نقولوا نقدروا نقولوا في لا سيلول سوماتيك بيان سور تقدري 23 بير دو كروموزوم ولا 46 ولا 46 كروموزوم قلت لكم 46 كروموزوم معناتها كل كروموزوم هزيتو وحده وكي يكون 23 بير ça veut dire que c'est 46 كروموزوم dans la même chose voilà déjà هنا شوفي راكم تشوفوا donc voilà هنايا أنا كاتب لكم 46 c'est égal 23 paires. Donc le karyotype, c'est l'ensemble de chromosomes du... Il y a 23 chromosomes. Il y a 23 paires.
لا بير معناتها زوج معناتها زوج بير معناتها زوج. انا قلت لكم 46 في لا سيلول تلقاهم بالازواج معناتها كل زوج كروموزومات يشابهوا يجيو قدام بعضهم. واش معناتها ديجا يشابهوا هذه علاش نلقاو دو كروموزوم يشابهوا باسكو في الاصل هذوك الزوج واحد جاي من لا مير وواحد جاي من البير. فوالا سي بور سا كي يشابهوا يحملوا فلوسنا. باغ احنا عندنا اخي 1 كروموزوم 1 2 3 4 6 كي نهزو لا مير عندها هذا 1 2 3 صافي كي نهزو الان باغ فوالا 1 تاع البير مع ال1 تاع لا مير يجيو قدام بعضهم ديجا هاو تاع كروموزوم 2 تاع لا مير مع 2 تاع البير يجيو قدام بعضهم ديجا هاو بير جوسكا حتى للاخر. دونك عندنا 23 بير بصح عدد الكروموزوم كي نهزو كل واحد وحده سي 46. وقلت لكم ديبلويدي ابلويدي سي بارابور او نومبر بير هذه باك جوست باش يقول لكم بلي كيفاش جايين الكروموزوم اكزاكتومون جايين لاجون تاعهم يكون اون بير بالازواج يكون زوج. فوالا Donc voici le karyotype. هذا هو الكاريوتيب تاعكم. فوالا ها هو عندكم هذا بير كروموزوم هاوليكم هذا سي ان بير. دونك هذا يشابهوا داير يشابهوا كي نقول احنا يشابهوا لا لونغور تاعهم يشابهوا لي جين. دونك يحملوا باغ اكزومبل يحملوا نفس الصيفه. باغ اكزومبل هذا جاي من البير يحمل صيفه العينين باغ اكزومبل وهذا جاي من لا مير يحمل صيفه العينين. مي باغ اكزومبل العينين تاع البير يكونوا باغ اكزومبل مارون تاع لا مير ما جو سي با يكونوا باغ اكزومبل فير. ليسونسيال الجين تكون نفس الصيفه بصح يختلفوا في بون. هذه قلنا هذا بير هذا بير هذا بير وهذا بير باسكو واحد جاي من الام وواحد جاي من الاب سي. دونك هادو بير سي 23 بير بصح عدد الكروموزومات سي 46. ها 1 2 3 4 ليسونسيال جوسكا لا فان انا 46 كروموزوم اي لاجونسمون تاعهم يكون ان بير. Donc, dans toutes les cellules diploïdes, regardez les cellules diploïdes, les chromosomes sont présents par paire. Voilà, deux chromosomes homologues. Homologue, معناتها يشابهوا. Homologue, معناتها يتشابهوا. Voici, عندك هذا كروموزوم وهذا كروموزوم. هذا نسميوه paire de chromosomes. هذو لي زوج ils sont homologues يشابهوا. هذا وهذا يشابهوا. كاينين نورمالمون 22 راهم homologue وواحد هو hétérologue. Et voilà le dernier parce que X ou Y voilà. Donc là إذا عشت فيه X و X نفسه X و X ça X مش كيف voilà عند le garçon X Y bien sûr مش كيف. donc c'est le 23 هذا عند l'homme c'est X Y. voilà donc واش معناتها قال لك هادو واش معناتها دو كروموزوم homologue علاش جاو اون بير علاش جاو قدام بعض. قال لك باسكو عندهم ميم تاي. دونكو نهزو اكزامبل هذا نشوفوا على ميم تاي ميم فورم لا فورم نفسها لا فورم يقصد بها سي لا بوزيسيون دو سنترومير واش هو هذا. دونك هذه النقطه اللي تجمعهم سي سا سي لو سنترومير. وعندهم ميم جين كيما قلت لكم باغ اكزامبل هذا يحمل صفه اللون العينين وهذا ثاني يكون يحمل صفه اللون العينين صح. هذا تاع لو بير وهذا تاع لا مير هذا يكون باغ اكزامبل مارون هذه تكون فير. اسكو فهمتوا واش معناتها ميم جين لي ميم جين. Oui. Très bien. Donc, les chromosomes homologues portent les mêmes gènes au même locus. Locus, c'est la position du gène. Par exemple, donc on va تشوفوا كي نديروا واسمها هذا كروموزوم شنو هو. عندنا باغ اكزومبل اون جين اللي هنا قطعه جين اذا شفتوا على التعريف الترمينال هي قطعه من الادي ان يحمل صفه وراثيه. فوالا دونك هذه هي الجين. دونك عندنا هنا جين هذا هنا البوزيشن تاعها نسميه لوكوس هي الموقع تاع دليل موقع تاع الجين. لا لوكوس سي با لاليل. ندير لوكوس اليل هي الاليل سي لاليل باسكو دو جين عندها دو زاليل. شوفوا متخلطاش على رواحكم. شوفوا لوكوس واش معناتها هي موقع الجين موقع تاعها. ها موقع هذه عندنا هذه جين. اليل هي عندنا كل برا يحمل شوي من هذيك الجين سموها اليل. دونك احنا جين معرفه بدو زاليل باسكو كل وحده جايه على برا من الكروموزوم. اذا شفتوا عليها كيما قلت لكم الاليل اللي كنا نقولوا الاليل. دونك فاسي هاوليكم باغ اكزومبل هاي جين وهاي جين ليكم هادو يسون دو كروموزوم هومولوج. فواسي هذه جين وهذه جين. هنا هذه اذا هذه برك وحدها كي عاشت على بغان واحد نسموها اليل. هذه اليل هذه اليل هذه اليل. لي دو نعيطوا لهم جين وجين معرفه بالموقع تاعها. باغ اكزومبل هذه الموقع تاعها جايه في لو بغان لون جايه في لو بغان لون. ها تشوفوا جايه في
القطعه الطويله تاع الكروموزوم عندها موقع بعد دايوغ كي تقراو قريتو جينيتيك ولا لا قريناها مازال عندي اي باسكو حنا بروميير اني قرينا جينيتيك سي بور سا نقلبوها انا دوزيام اني فوالا بعد كي تقراو جينيتيك راكم تعرفوا توليو لي مالادي جينيتيك تعرفوا الطفره الوراثيه تعرفوها بالموقع تاع الجين تاعها باغ اكزومبل انا نقول لكم باغ اكزومبل هذا كروموزوم واحد وهذا لو برا لون دونك باغ اكزومبل نقول لكم الطفره الوراثيه تجي جايه في الكروموزوم واحد في لو برا لون ومن بعد هما في لا جينيتيك راهم مقسمين كل برا مقسمينه بزاف مواقع توليو تلوكاليزيو اكزاكتومون الطفره تاعكم وين راهي جايه. Donc, gène, c'est quoi? C'est une portion du chromosome contenant les عاودنا الموقع برك الموقع هنا الموقع تاع الجين نسميوه لوكوس. هاي عندنا شتي هذه اون بلو حاطها لكم جين هذا موقع. دونك انا ندير لكم جين واحد اخرى بموقع واحد اخر نعطيكم نديرها لكم بون اون روز. فواسي انا مديت لكم هنايا اذا راكم تشوفوا في هذا الغوز ولا لا نو ماكمش وي انا اشوف فوالا تبعوا الفلاش ها وهذا درتكم جين واحد اخرى هذا الموقع تاعها تاع الجين لوكوس تاعها وجاي في البرا لون جاي في البرا طويل بصح هذه الغوز الجين الغوز هذه جاي في البرا كور مالغري راهم جايين في لو ميم كروموزوم بصح اللوكوس تاعهم يدي ديفيرون هذه جايه في البرا كور هذه جايه في البرا لون هذا واش نقصدوا به اللوكوس يعني الموقع تاع الجين تاعي سي سا. Donc, le gène, on a arrêté comme un gène, c'est quoi? C'est une portion du chromosome contenant les informations nécessaires à la mise en place d'un caractère héréditaire. Et ça, c'est locus, c'est quoi? C'est la localisation du gène sur le chromosome. Cette anomalie de ce locus est constant pour toutes les cellules d'un organisme et tous les individus d'une même espèce. donc هذه واش يحب يقول لكم لهنايا قال لك باغ اكزومبل انا نعطيكم مثال باغ اكزومبل قلت لكم هذه صفه تاع العينين دونك هذه صفه تاع العينين نلقاوها عند كامل انا نعطيكم مثال ماشي مثال فقط تلقاهم زعما تو لي سيسبيس عندهم ميم لوكاليزاسيون كامل نروح ليك ولا نروح لواحد اخرى ولا نروح لواحد اخر نلقى عند صفه العينين تاعو جايه في لو بغا لون تاع الكروموزوم واحد دونك لي ميم سيسبيس كامل عندهم ميم جين سيتوي ميم صفة كحد ذاتها تختلف واحد جاي واحد كي تتعبر بون كي طلع تراديكسيون تجي لون عينو باغ اكزومبل بني واحد خضر واحد زرق صفة بصح لا لوكاليزاسيون تاع نفس الجين عن نفس لي زانديفيدو الكل عندهم نفس لوكاليزاسيون. اسكو vous avez compris هذه؟ وي très bien. Donc les chromosomes واش هو le chromosome داك سون كونستيتيو مادام نو وي لا ما فهمتش اللي كنتي تشرحينا فيها لوكوس تاع الجين نفسه ماشي لوكوس هاني راكي تهضري على داكا ما تخصبوش روحكم شوفوا قلت لك اللوكوس تاع الجين نفسه عند لي زانديفيدو كامل معناتها كنت نروح لعندك ولا نروح لعندي هديتك مثال نلقى صفه الجين اللي تحمل صفه العينين نلقاها جايه في الكروموزوم نيميرو 1 في البغا لون تاعو نهز باغ اكزومبل كاريوتيب تاعك نروح لو بغا لون دو كروموزوم 1 نلقى الجين تاع لون العينين تاعك نهز الاخر ثاني كيف جين تاع لون العين تاعو جايه في لو بغا لون دو كروموزوم 1 سي سا واش يقصد بها احنا كامل هكذا كامل فوا لي زانديفيدو كل عندهم لي جين اللي اسمها تحمل نفس المنوع بصح لا تراديوسيون تاعها ماشي كيف واحد لونه عينين زورق واحد خضر واحد بني فوالا صح لا لوكاليزاسيون تاع الجين اللي تحمل لون الصفه هي نفسها عند العباد الكل. داكور دونك لي كروموزوم واش هما قال لك ان كروموزوم سي اون ستركتور d'organisation de l'ADN دونك هذاك l'ADN عنده une organisation de structure شكل لنا كروموزوم associé à des protéines dans les cellules. Donc, mais l'ADN change l'aspect au cours de la vie de la cellule. L'ADN change l'aspect au cours de la vie de la cellule. شوفوا la cellule خلية عندها حياة. خلية عندها حياة وعندها مراحل. l'ADN تاعها وشكل l'ADN ما تقعدش عليه نفس الشكل. هذاك l'ADN شغل كل ما تستوعب على مرحلة ولا هذاك الشكل تاعو راح يتغير على حسب المرحلة اللي تكون فيها la cellule. أنا نهز باغ إكزومبل خلية جسمية
في حالة عادية ماهيش اون ديفيزيون ونهز خلية جسمية راهي تنقسم شكل الأديان مش حنا قاع في كثير وي كروماتين شغل لا سيلول صار ادابتاسيون سولون لا في تاعها اذا كانت راح تنقسم راح تبدل شكل الأديان اذا كانت راهي نورمال مش راح تنقسم الأديان يكون عنده شكل مختلف voilà est-ce que nous appelons un chromosome n'est clairement observable que lorsque la cellule se divise شوفوا chromosome شفتوا la forme تاعو كيفاش ها هي هاي لا فورم تاع كروموزوم هذه ما تقدرش تشوفيها صرف عند كليكا واحد وين تشوفي هذه لا فورم كي تكون لا سيلول راح تصرى لها ديفيزيون سوا ميتوز ولا ميوز لي دو كي تكون لا سيلول راح تنقسم نلقاو هذه لا فورم مي باغ اكزومبل كون هاد سيلول ماهيش راح تنقسم والله ما دخل في الانقسام ما والو ماش راح نلقى لا فورم هذه راح نلقى يكون هذاك لا دي ان يكونش هكذا جاي اون فورم تاع كروموزوم كيما هذاك كروماتين فوالا يكون كروماتيك كيكون ديسباش شغل هذاك لادين يكون مخلط منحل هكا في النواة دونك هذا اللي قال لك الكروموزوم واش هو قال سي اون فورم كوندونسي تاع لادين واش معناتها هذاك لادين اللي كان في النواة في الخليه لادين جاي في الخليه يكون هكا مخلط ديسبيرسي يكون من بعد يصالو كوندونساسيون تكثيف كي يتكثف فيما بيناتو يدير لنا هذا لا فورم تاع الكروموزوم تاعنا هذا لا فورم دايوغ شوفوا كيف راكم تشوفوا الكروموزوم كيف راه غليظ لي بغان تاعو كتاع مغلاط باسكو ناتجين على لا كوندونساسيون تاع لا دي ان كوندونساسيون معناتها تكثيف تاع لا دي ان ثاني قلنا الصبغي هو عبارة عن بروتين هيستون مع لاديان فوالا الكروموزوم وي سي ان ADN avec des histones oui des protéines oui دونك voici هاوليكم لو كروموزوم تاعك حلوا شو الكروموزوم داخل شوفوا الاديان تاعكم لو بغان داديان تاعكم شوفوا كي حليناه شوفوا ما عندهاش شوكا كوندونسي شكون ملهوث فيما بيناتو الكروموزوم بعد كي حليناه فوالا باش يبين لكم بلي الكروموزوم ناتج عن لا كوندونساسيون تاع الاديان دونك هذا في ليتا نورمال شوفوا لا سيلول في ليتا نورمال كيفاش تكون وشوفوا لهنا كي تكون راح تصرا ديفيزيون بون هذه لا سيلول في ليتا نورمال يكون لادين يكون ديسبيرسي يكون منطاشر هكا شغل يبان الفيونداشي كي تشريوه تشفى الفيونداشي كي تشريوه فوالا والله يبان كيف يكون هكا ديسبيرسي منحل فوالا يكون هذا نولي هذا نسميوه كروماتين دونك احنا l'ADN dans le cas normal où la cellule ما تكونش en division l'ADN نولي نسميوه كروماتين من بعد لا سيلول كي تصير ديفيزيون اذا صار فوالا يولي كروموزوم شوفوا كروموزوم شوفوا هنا راه يبان فوالا هاوليكم هنا شوفوا راهم يبانوا لي بغان تاع لي كروموزوم بيان سور هنا راهم يبانكم داخلين بعضهم باسكو عندنا 46 كروموزوم في لا سيلول مستغربين ماكمش راح في لا سيلول في الحقيقه ماكمش راح تلقاوهم هكذا كل واحد زعما جاي في بلاصه ومعدولين لا راح يكونوا قراب لبعضهم حتى يوليو يبانوا شغل فوق بعضهم فوالا دونك قال لك واش هو اون كروماتيد شوفوا عندنا كروماتين بالان عندنا كروموزوم وعندنا كروماتيد دونك كروماتين قلنا سي لا فورم تاع لا دي ان ان دور دو ديفيزيون يعني في لا سيلول تكون نورمال كروموزوم سي لا فورم تاع لا دي ان وين تكون لا سيلول راح تدخل لا ديفيزيون اي كروماتيد واش هو سي اون موليكول d'ADN donc c'est une molécule d'ADN le chromosome est constitué de deux chromatides donc حنا هاد لو كروموزوم قلنا فيه دو برا معناتها دو ها هو هذا وهذا الواحد فيهم نسميوه كروماتيد بالدي كروماتيد هذا كروماتيد وهذا كروماتيد Est-ce que vous avez compris je suis à chromatine chromosome et chromatide Oui. donc عندنا chromatine جاي في لا سيلول اللي ما تكونش en division نلقاو c'est la forme تاع l'ADN في la cellule normale chromosome il est constitué de quoi de deux chromatides ونلقاو الكروموزوم هذا نلقاو كي تكون لا سيلول راح تصلها division voilà donc cellule قال لك ne se divise pas معناتها سيلول مش حتنقسم شوفوا l'ADN كيفاش يكون تاعها وشوفوا سيلول en cours de division شوفوا هنا l'ADN جا la forme تاع les chromosomes condensation تاع l'ADN حتى عطاتنا la forme تاع chromosome voilà donc il faut différencier هذه la cellule qui ne se divise pas هذه la cellule en division
Donc, il y a un chromosome qui est deux chromatides. Deux chromatides. D'accord? Donc, les chromosomes bien observables dans la cellule qui se divise. Donc, ça a. Donc, par exemple, ça c'est qu'on voit qu'on نشوف les chromosomes. وقتاش نقدر نشوف هذه لا فورم وقتاش نشوفها هذه. Lors des divisions de la الحالة cellule. الاستوائية. Très bien. Donc, la division. Donc, أنا الحالة الوحيدة اللي نقدر نشوف فيها les chromosomes بهذه la forme هي كي تعشي la cellule راح تنقسم. ودوك نشوفوا ليه. Donc, à l'état de Donc, برك إذا خلاص الوقت عاودوا تدخلوا. À l'état de chromatine. واش معناتها à l'état de chromatine؟ واش نقصد بها؟ La cellule ماهيش في حالة division. Très bien. On peut repérer la localisation des chromosomes déroulés grâce à des techniques de coloration. Donc, قال لك في الحالة العادية هي باش تعرفي زعما localisation des gènes il faut mieux que تشوفي chromosome كيما هكا. صح في الحالة العادية يكونوا كلش داخل الكل داخل بعضها. كيفاش نقول لك احنا عرفنا هنايا par exemple les gènes وين راهم ولا كيفاش نعرف chromosome. Coloration. Voilà, ils ont des colorations. Ce sont des techniques de flagénétique, des colorations et tout, باش يعرفوا les localisations, يعرفوا les chromosomes. Voilà. Donc هاوليكم هنا بداكم شوفوا بداكم l'ADN حتى نوصل لكم le chromosome. Donc واش صارت له من l'ADN normal حتى le chromosome c'est le mécanisme bien c'est le phénomène de condensation. D'accord? C'est le phénomène de condensation. Très bien. Donc voici باش يدنا باش يصير chromosome باش la forme de chromosome. C'est عندنا من l'ADN وبعد يزيدونا des protéines هذو les histones شغل l'ADN يترولى على les protéines وبعد plusieurs protéines يزيدوا يترولوا مع بعضهم وبعد يترولى حتى ندينا la formation la forme تاع chromosome. Donc un chromosome est constitué d'ADN qui peut présenter différents états. Déroule dans la chromatine des cellules hors période de division, voilà, ou bien condense, dérouler. Donc dérouler, condensé, voilà. Condensé en pelote, c'est la forme sérieusement en pelote, dans les chromosomes des cellules en division. Donc jusqu'à maintenant, l'ADN a des formes différentes selon l'état de la cellule. Est-ce qu'elle est en division ou non? On va commencer les divisions cellulaires. Donc, les divisions cellulaires, on va la mitose et la myose. Donc, on va commencer par la mitose. Donc, la mitose, d'abord, je vois le but de la mitose. On a qui lèche la cellule de mitose. Donc, quelle est la mitose? C'est multiplication. Voilà, c'est la multiplication. Donc, la mitose, le but de la mitose, c'est l'augmentation du nombre. La reproduction des organismes unicellulaires. Donc, avec les organismes unicellulaires, on a des organismes pluricellulaires. On a des bactéries ou bien des levures. Donc, le renouvellement des cellules. Voilà, هذا هو التجديد الخلوي. احنا في الأورجانيزم تاعنا عندنا تجديد خلوي. قلنا chaque خلية ولا chaque cellule عندها durée de vie. Donc, نحضر لكم على les cellules un peu في الأورجانيزم اللي يتصالحوا ou bien la durée de vie تاعهم يعني مدة الحياة تاعهم. نبداو من الفوق للتحت. عندنا les neurones, les cellules nerveuses. Donc, قال لك toute la vie معناتها لما يتشكل لي يصير يبداو يتشكلوا لو نورون يقول ما يموتوش هذوك العصب حتى يموت الانسان. داكور Non renouvelable. Voilà, mais ça l'homme renouvellement. Oui. Donc, c'est pour ça, la pathologie, qui sera en neurologie la 4e année, qui sera par exemple une pathologie de les neurones, de la destruction des neurones. إذا صارت la destruction des neurones خلاص هذيك المنطقة ما تقدرش تعاودي تقلبيها. وشاك نورون كما نعرفوا بلي عنده فونكسيون. يغيب نورون واحد ما نلقى عندنا دي ميليي دي نورون في السيرفو تاعنا. صح كل نورون عنده ان رول يغيب واحد عنده نتيجة. Donc la destruction des neurones خلاص شغل lésion irréversible impossible يعاودوا يجدوا هذوك لي نورون سي بون راح. C'est pour ça بعد يبداو يظهرون المشاكل الأعصاب pathologie neurologique. Donc, les neurones sont des cellules qui ne se renouvellent pas. Donc, le renouvellement, la durée de temps, c'est toute la vie. Donc, dans le cas les hépatocytes, hépatocytes, c'est le foie, c'est hépato,
site c'est par rapport à cellule. Site c'est معناتها cellule. Hépato c'est par rapport le foie. Donc hépatocyte c'est la cellule hépatique, la cellule du foie. La durée de vie c'est 350 jours. Donc la durée de vie شوفوا راهي très longue. Donc 150 يوم تقريبا عام باش تتجدد خلية واحدة. Hépatocyte. Les cellules sanguines. Qui dit les cellules sanguines? Madame. Oui. Madame, les cellules, les hépatocytes. Madame, كون واحد مثلا نحيو له الفوا تاعو. يقدر faire le régénération. Oui, يقدر. يقدر يعيش بلا لو فوا تاعو. لا بلا فوا كومبلي. نو لا ماشي كومبلي. إذا نحيتي له كبدة كومبلي امبوسيبل يعيش. فإذا نحيتي له بارتي من الكبدة يقدر يعيش. وي. une partie. En plus, ça dépend de la partie. Comme tu as l'anatomie plus la physio, pour chaque partie le foie, on va les diviser, on peut avoir un rôle. Donc, à l'heure de partie, il y a une partie qui est mais impossible l'insan يعيش بلا كبدة مستحيل parce que le foie, le cœur, les poumons, هذو sont des organes nobles. إذا غابوا الإنسان يموت. ويقدر نصالو تجديد بصح التجديد تاعو لي تري لون. شوفي 150 يوم يعني عام كومبلي بتجدد خليه واحده يعني عام. دونك لي تري لون. لا لي سيلول سانغان معناتها لي زيليمون فيغورو دو سان. انا لي غلوبول روج لي لوكوسيت دونك الخلايا البيضاء والخلايا الحمراء. دونك غلوبول روج قالك 4 شهور. خلايا الدم الحمراء 4 شهور. غلوبول بلون 16 يوم. دونك حوالي 8 15 جور. دونك باش يتجدوا. Donc, on a les cellules de la paroi de l'intestin, اللي هو voilà. لا ماشي المعدة. المعي voilà سمعت المعدة. المعي voilà المعي داقي يقولوا. Donc المعي داقي والمعي غليظ. Donc عندك 5 أيام يتجدوا. عندنا les cellules de l'épiderme. Épiderme c'est la couche externe تاع la peau. Très bien, t'as la peau. Parce que la peau, on a fait 3 couches, l'épiderme, le derme et l'hypoderme. Donc l'épiderme, c'est la couche externe. C'est 2 semaines. L'ostéocyte, on a les cellules à l'avant. C'est même ostéocyte. Ostéocyte par rapport à l'os. Et cyte, c'est comme un cellule. Donc c'est les cellules de l'os. Donc, bien les cellules du squelette, voilà. Donc c'est 15 ans. مستاش سنة. T'imagines 15 سنة باش يتفهم تجديد. Donc c'est pour ça. واحد ما نقدرش نحيو له فامبايك واحد يتكسر ما نقدرش نحيو لا بارتي هذيك اللي تكسرت مي نقلبوها ونجبروها ايتو لازم نقلبوا العظم هذا. حبيت نسقسيك هذو لي ديوري راهم ثابتين ولا نقدروا مثلا شوفوا نقول لكم حاجه فاميتين هذو الوسم هذوك انا تلقيهم هكا تروحي الاوفراج واحد اخر ولا كتاب واحد اخر تلقيه مختلف. هذا توجور هذو النوامر هذو جامي تلقيه سوق صغير ما كاينش ثابت في قصدي شغل ما نكون يديروا لهم الدواء ولا مش رايحين يزربوا يثرونوا ولا كيفاش. لا c'est la durée parce que هذه نهضر على لو كان ناتورال c'est-à-dire لو كان فيزيولوجيك لا هكا ربي دار لا سي لو توصل لا سي لو جا 4 شهور كيما نقول حق لو بيلو جا 4 شهور تموت على اسوطوز ولا سيس 4 شهور تموت. داكور بس مي كاين دي ميديكامون اللي يديروا لاندكسيون تاع لا بوبتوز اي تو هذيك كاين بصح زعما باه تزيدي في لا ريجينيراسيون كون جات هكذاك ما نكون هنايا هذه لا بيريود توت لي سيلول ولا اون سيلول